ہوون تے ولا مہربانی کیتی کرو جو رل تے ٻیٹھے کرو۔ استاد صاحب فرمیندے ہن جو میاں، جیڑھا زمیندار زمین رہاوے تے زمین گھاٹی گھاٹی ڄئی پئی ہووے کݨک، فرمائنے جئیں ویلے رلیا کھڑا ہووے فصل، زمیندار ولا ولا اتھیں ونڄ کھڑدے یار، ݙیہداں تے ہاں ٹھردے۔ تے جیڑھا ٻتھا کتھائیں ہووے تے ٻتھا کتھائیں ہووے، ولا ہاں جو ڄلدے، او ݙیکھݨ ہی نہیں ویندا۔ تے آپاں دا الحمدللہ نبی سئیں دے عاشق سے، نبی سئیں دے کلمے پڑھݨ والے سے، تے حضور سئیں آپاں کوں ملاوݨ واسطے آئن، جدا کرݨ واسطے نہیں آئے۔ جئیں ویلے قبلہ سئیں آپاں بس اچ ٻہوں نا، ولا کوشش کریندوں جو فرنٹ سیٹ ہووے۔ سبحان اللہ۔ او میاں سیٹاں تاں ساریاں چنڳیاں ہن، تے توں اے پچھوں نوی ٻہندا، ادھ اچ نوی ٻہندا، تے اڄ اڳوں اڳوں ٻہاں۔ آکھے سوہݨا، فرنٹ سیٹ تے اڳوں اڳوں ہیں واسطے ٻہندوں جو جیڑھا اڳوں ٻیٹھا ہووے، اونکوں دھکے کائنی لڳدے۔ میں آہداں وئے عاشقو، جے اگر بس دے وچ اڳوں اڳوں ٻہوں تاں بندہ دنیا دے دھکے کنوں بچ ویندے، لیکن قربان ونڄاں، جیڑھا حضور دے ذکر ٹھر تے رل ٻہے اڳی تے، خدا دی قسم، آخرت دے دھکے کنوں ہی بچ ویسی۔ سبحان اللہ۔ اور تساں سبحان اللہ کرو تاں میں ولا جیڑھا آیت دا ترجمہ کیتے او سݨاواں چا سئیں۔ حضور سئیں دے عاشقو، اے جئیں ویلے سبحان اللہ کوئی کرے، ولا پتہ لڳدے جو عاشق ہن جیڑھے، اے خوش تھئے ٻیٹھے۔ تے جئیں ویلے سبحان اللہ نہ آکھیسو تاں ولا ݙر تھی ٻہندے جو یار پتہ کاوڑیے تاں نہیں ٻیٹھے۔ او میݙے چاچے سئیں ہن حضرت علامہ مولانا قبلہ قاری محمد اعظم صاحب، اللہ سئیں حضور دے صدقے انہاں دی عمر دراز فرماوے۔ او ڳالھ پئے سݨاون، او آکھن سئیں ہک جا تے میں تقریر کرݨ ڳیوم۔ آکھے تقریر ہݨ شروع کیتی ہم تے سارے سبحان اللہ آکھن زور دا، تے ہک ٻیٹھا ہووے، آکھے ایویں کیتی ٻیٹھا ہووے تے سوندری پئی ٻیٹھا ہووے۔ آکھے میں آکھیم یار ٻئے تاں خوش تھئے ٻیٹھن تے ہک کاوڑیا ٻیٹھے، میں بس کراں متاں مائیک کھس گھنے۔ آکھے جئیں ویلے تقریر مکائیم، اوہو بندہ مجمع کوں چیر تے بھاکل اندر ہی۔ آکھے واہ واہ قادری صاحب، اڄ تاں چس کر ݙتی۔ آکھے میں آکھے وئے رل مریں، اتھاں الیندا نہ ہاویں تے سوندری پئی ٻیٹھا ہاویں۔ اے ہݨ آہدیں جو چس پئی آندی ہے، جو چس آوے ہا سبحان اللہ نہ آکھیں ہا۔ آکھے ناراض نہ تھیویں سئیں، ٻیڑا ݙتی ٻیٹھاں۔ جے ٻیڑا ݙتی ٻیٹھو تاں ولا تاں نہ الاؤ، نہ تاں حضور سئیں دے ذکر تے ٻیڑے والا اوسے ہی کائنا۔ اتھاں تاں جیڑھا ہی اوسے حضور۔